اب بلا تاخیر آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں استاد العلماء استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا محمد حسین صاحب مدنی. دلی دعا ہے اللہ رب العزت استاد محترم کو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے. آمین کہہ دیو. اپنے واسطے بڑی اچھی آمین کہہ دیو. ساڈی واری آمین ہی نہیں آندے تے گنڈ ٹلی رکھ دیو. ساڈی واری اللہ تو اڑا آنا مقبول و منظور فرمائے. تھوڑا پیچھے کرو. جی چلو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی. رب اشرح لی صدری و یسر لی امری. رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین. صدق اللہ خالقنا العظیم وبلغنا رسولہ النبی الکریم. بڑی عاجزی نال بڑی انکساری نال اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ دی ذات ساڈا ساریاں دا اس جگہ تے حاضر ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. بڑا قیمتی وقت کڈ کے تسی تشریف لے آئے ہو. اللہ اج دی اس مجلس دے اندر بیٹھن دی برکت نال ساڈی زندگی دے پہلے سارے گناہ معاف فرمائے. اس نیت تے بیٹھنا ہے کہ اساں کچھ حاصل کرنا ہے. دیکھو میں بڑا احساس کر رہا اس بات دا کہ تہاڈا ایک لمحہ بھی ضائع نہ جائے. مہمان بھی ساڈے دوروں تشریف لے آئے نے. دعا فرماؤ قاری یاسین بلوچ صاحب نو اللہ صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے. تسی بھی ذوق شوق نال سنن واسطے تشریف لے آئے ہو لیکن ہر ایک دا اپنا پیغام ہے. ویکھو نا ساڈے ننے مقرر ماشاءاللہ کنے پیارے انداز دے اندر خطاب فرما رہے سن اور مولانا حافظ عدنان صاحب نے کنا بہترین خطاب فرمایا. انہاں ساریاں دا اللہ کریم نے انشاءاللہ ضرور قبول فرمانا ہے اور تہاڈا بیٹھنا بھی اللہ نے قبول کرنا ہے. میرا اج دا اے پیغام تہاڈی خدمت دے اندر ہوئے گا کہ لوگوں کائنات دے اندر اللہ دی ذات نے بڑے بڑے معزز کرانے پیدا فرمائے. بڑیاں بڑیاں عزتاں والے شانہ والے کرانے پیدا فرمائے لیکن ساری کائنات دے کرانیاں چوں نبی پاک دا کرانا سب تو افضل تے سب تو اعلی ہے. اچھی کہو سبحان اللہ. ساڈا اے عقیدہ ہے کہ اللہ دے نبی نو جس طرح اللہ کریم نے سارے نبیاں چوں اعلی تے عرفہ پیدا فرمایا ہے. آپ دی ذات بھی سب تو اعلی ہے. آپ دی بات بھی سب تو اعلی ہے. آپ دی نبوت بھی سب تو اعلی ہے. آپ دی رسالت بھی سب تو اعلی ہے.
ਲੋਕੋ ਜਿਹੜੀ ਆਪ ਦੇ ਉੱਤੇ ਕਿਤਾਬ ਨਾਜ਼ਲ ਹੋਈ ਉਹ ਕਿਤਾਬ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਪ ਦੀ ਹਸਤੀ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਔਰ ਜਿਹੜੀ ਬਸਤੀ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ ਆਪ ਦੀ ਬਸਤੀ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ। ਮੈਂ ਇਹ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਹਰ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਆਲਾ ਅਤੇ ਅਰਫਾ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ। ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਅਹਲੇ ਬੈਤ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਘਰ ਵਾਲੇ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਆਪ ਦਾ ਘਰਾਨਾ ਵੀ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਘਰਾਨਿਆਂ 'ਚੋਂ ਸਭ ਤੋਂ ਆਲਾ। ਗੱਲ ਇੱਕ ਬੜੀ ਪਤੇ ਦੀ ਪੱਕੀ ਔਰ ਮਜ਼ਬੂਤ ਅੱਜ ਨੋਟ ਕਰਕੇ ਲਿਜਾਣੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਤਰਫ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਨਿਸਬਤ ਹੋ ਗਈ, ਕਹੋ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਸਾਡੇ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ 'ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਏ। ਵਾਹ ਵਾਹ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਤੁਹਾਨੂੰ ਧਿਆਨ ਲਾਇਆ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਮੋ ਅਮਲ 'ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਏ ਅਤੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਕਿ ਤੁਸੀਂ ਦੀਨ ਨਾਲ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਵਾਬਸਤਾ ਰਹੋ। ਵੇਖੋ ਨਾ, ਇਸ ਪਿੰਡ ਦੇ ਨਾਲ ਅਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਦੀ ਇੱਕ ਪੂਰੀ ਜਮਾਤ ਏ। ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਏ ਅਤੇ ਦੁਆ ਕਰੋ ਹਾਂ ਜਿਵੇਂ ਇੱਥੇ ਇਕੱਠੇ ਹੁੰਦੇ ਹਾਂ, ਅੱਲਾ ਜੰਨਤ 'ਚ ਵੀ ਇਕੱਠਿਆਂ ਕਰ ਦੇਵੇ। ਇਹ ਦੀਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਏ, ਦੀਨ ਦਾ ਪਿਆਰ ਏ, ਦੀਨ ਦਾ ਤਾਲੁਕ ਏ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜੰਨਤ 'ਚ ਇਕੱਠਿਆਂ ਕਰਨਾ। ਦੇਖੋ, ਮੈਂ ਇਹ ਬਾਤ ਕਹਿਣੀ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਲੋਗੋ, ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਹਰ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਆਲਾ ਅਤੇ ਅਰਫਾ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਨਬੀ ਦੀ ਨਿਸਬਤ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਵੱਲ, ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੀ ਨਿਸਬਤ ਨਬੀ ਵੱਲ ਹੋ ਗਈ, ਇਹ ਜੇ ਬੁਨਿਆਦੀ ਨੁਕਤਾ ਹੈ ਨਜ਼ਰ। ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੀ ਨਿਸਬਤ ਨਬੀ ਵੱਲ ਹੋ ਗਈ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਹੀ ਬੁਲੰਦ ਕਰ ਦਿੱਤੀ। ਵੇਖੋ ਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਜਿਸ ਮਿੰਬਰ 'ਤੇ, ਜਿਸ ਖਜੂਰ ਦੇ ਤਣੇ ਦੇ ਨਾਲ ਟੇਕ ਲਗਾ ਕੇ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲੀ ਇੱਕ ਖਾਤੂਨ, ਉਹਦਾ ਗੁਲਾਮ ਇੱਕ ਮਿਸਤਰੀ, ਲੱਕੜੀ ਦਾ ਕੰਮ ਕਰਨ ਵਾਲਾ, ਇੱਕ ਦਿਨ ਉਹਨੇ ਖਾਸ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ ਉਸ ਬੀਬੀ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਮਿੰਬਰ ਨਾ ਬਣਵਾ ਦਿਆਂ, ਤੁਸੀਂ ਬੈਠ ਵੀ ਜਾਓ, ਖੜ੍ਹੇ ਵੀ ਹੋ ਜਾਓ ਅਤੇ ਜਦੋਂ ਖੜ੍ਹੇ ਹੋਵੋ ਮਿੰਬਰ 'ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਜ਼ਰ ਆਓ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ, ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਲੱਕੜੀ ਦਾ ਕੰਮ ਕਰਦਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿੰਬਰ ਤਿਆਰ ਕਰਵਾ ਦਿਆਂ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਪ ਨੇ ਕਦੀ ਕਿਸੇ ਦਾ ਦਿਲ ਨਹੀਂ ਸੀ ਤੋੜਿਆ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਣਵਾ ਦਿਓ। ਮਿਸਤਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਮਿੰਬਰ ਤਿਆਰ ਕੀਤਾ, ਮਿੰਬਰ ਆ ਗਿਆ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਵਿੱਚ ਰੱਖਿਆ। ਜਦੋਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਨਬੀ ਪਾਕ ਮਿੰਬਰ 'ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਲੋਗੋ ਤਾਰੀਖ ਗਵਾਏ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਰਿਵਾਇਤ ਏ ਔਰ ਇਹਦਾ ਇਨਕਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਜਿਹੜਾ ਖਜੂਰ ਦਾ ਤਣਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਟੇਕ ਲਗਾ ਕੇ ਆਪ ਖੜ੍ਹੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ, ਰਿਵਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਉਹਦੇ 'ਚੋਂ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ। ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਮਾਂ ਦੀ ਜੁਦਾਈ ਦੇ ਅੰਦਰ ਬੱਚਾ ਰੋਂਦਾ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹ ਖਜੂਰ ਦੇ ਤਣੇ 'ਚੋਂ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ। ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇੰਨੇ ਰਹੀਮ ਅਤੇ ਇੰਨੇ ਕਰੀਮ ਨੇ, ਆਪ ਉਤਰੇ ਮਿੰਬਰ ਤੋਂ, ਨੀਚੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਉਹ ਖਜੂਰ ਦੇ ਤਣੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ, ਉਹਦਾ ਰੋਣਾ ਬੰਦ ਹੋ ਗਿਆ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਐਵੇਂ ਲਕਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਵੀ ਨਰਮ ਫਰਮਾ ਦੇਵੇ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਅਰਸਲਨਾਕਾ ਇਲਾ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਜਹਾਨਾਂ ਦੀ ਰਹਿਮਤ ਬਣਾ ਕੇ ਇਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਮਬੂਸ ਫਰਮਾਇਆ, ਜਹਾਨਾਂ ਦੀ ਰਹਿਮਤ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਜ਼ਰਾ,
امام کائنات علیہ السلام دی طرف اس کھجور دے تنے دی نسبت ہو گئی، اللہ نے اس کھجور دے تنے نو عزت عطا فرما دیتی، جیڑی سواری دے اتے آپ سفر کر دے نے کسوا اونٹنی ہے، اللہ نے اس سواری دیاں عزتاں دے اندر اضافہ کر دیتا، جیڑے مسلے تے آپ نماز ادا کر دے نے، جیڑے مسلے تے آپ لیٹ دے نے، اللہ نے اس مسلے دیاں عظمتاں بلند فرما دیتیاں۔ ذرا توجہ فرمانا، امام الانبیاء جناب محمد، گل دھیان نال انشاءاللہ سننی ہے، اللہ دی رحمت نال مینوں پتہ ہے فیض آباد والے میرے سارے بزرگوار میرے واسطے قابل احترام نے، قابل قدر نے، اللہ دی رحمت دے نال تسی دین نال پیار کرن والے ہو، قرآن ذوق شوق نال سنن والے ہو، محبت پیار کرن والے ہو علماء کرام دے نال، آقا علیہ الصلوۃ والسلام دی طرف جس چیز دی نسبت ہو گئی، جیڑیاں گلیاں چ نبی پاک علیہ السلام چل دے رہے، اللہ نے انہاں گلیاں دیاں عظمتاں بلند کر دیتیاں۔ ایویں تے نہیں نا لوگ ہون تک پڑھ دے رہے، مدینے دیاں پاک گلیاں، مدینے دیاں پاک گلیاں، جتھے لگیاں نبی جی دیاں تلیاں، مدینے دیاں پاک گلیاں، مدینے دیاں پاک گلیاں۔ آقا علیہ السلام جنہاں گلیاں دے وچوں گزر دے گئے، انہاں گلیاں دی خاک دے ذرات دی اللہ نے عزت تے عظمت بلند کر دیتی، جڑے پتھر دے اتے آپ بیٹھے اس پتھر دیاں شاناں بلند کر دیتیاں، جس کنویں تے آپ بیٹھ گئے اس کنویں دیاں شاناں اللہ نے بلند کر دیتیاں۔ لوگو جس شہر دے اندر آپ تشریف لے آئے، مدینہ منورہ، ادا نام یسرب سی، کی سی؟ جدو ایتھے نبی پاک دیاں پیاریاں تلیاں لگ گئیاں، آقا اس شہر دے اندر آ گئے، آپ دے آن تو پہلے اے یسرب، ادا نام یسرب ہے، جدو آقا مدینے تشریف لے آئے، آقا علیہ السلام نے آ کے دعا فرمائی، یا اللہ مکے دیاں عظمتاں تے شاناں واسطے، مکے دے رزق واسطے، اللہ مکے دے رہن والیاں واسطے تیرے نبی خلیل ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، اللہ تو برکتاں نازل فرما دیتیاں، مدینے والیاں واسطے تیرا آخری پیغمبر دعا کر رہا ہے، اللہ مدینے دیاں عظمتاں بلند کر دے، آپ دے آن تو پہلے یسرب ہے، بیماریاں والا شہر ہے، بیماریاں والی سرزمین ہے، لیکن جدوں آپ آ گئے سبحان اللہ اے شہر ادا نام مدینہ منورہ بن گیا، مدینہ طیبہ بن گیا، جس شہر دی نسبت نبی پاک دے نال ہو گئی، گل ذرا بڑی مضبوطی دے نال سمجھنی ہے، اور میں ایک خاص نتیجے تے انشاءاللہ تہانوں پہنچانا ہے، تسی خود ہاتھ کھڑے کر کے کہو گے الحمدللہ گل سمجھ آ گئی ہے۔ گل توجہ نال سنو، نبی پاک دے آن دے نال جڑے شہر دی نسبت ساڈے نبی وال ہو گئی، او شہر دیاں عظمتاں تے شاناں کیسیاں ہو گئیاں، اللہ اللہ کیسا پیارا نظام ہے، ساتھے رب نے کرم کمایا سی، ایک باغ عرب وچ لایا سی، او دا مڈ سی دیس عرب دے وچ، شاخاں ہر تھاں پھلیاں پھلیاں نے، مدینے دیاں سونیاں گلیاں نے، جتھے رحمتاں رب نے کلیاں نے۔ ساتھ دیو، پورا ساتھ دیو، اللہ اللہ۔ پھول کھڑیا شہر مدینے وچ، پھول کھڑیا شہر مدینے وچ، رچی خوشبو ہر ہر سینے وچ، خوشبو ایسی اس پھول دیئے جس دتیاں دلاں نوں تسلیاں نے، یسرب دیاں مدینے دیاں سونیاں گلیاں نے، جتھے رحمتاں رب نے کلیاں نے۔ میں گزارش کرنی چاہنا وا، جیڑی شے دی نسبت نبی پاک وال ہو گئی، اللہ نے او دیاں شاناں
بلند کر دیتیاں بلند، جڑا غلام ہے نبی پاک دا غلام بن گیا، اللہ نے اس غلام دیاں شاناں بلند کر دیتیاں، جڑی جڑے کپڑے دی نسبت نبی پاک وال ہو گئی، توجہ فرماؤ، اے کپڑا نبی پاک دا ہے، اے پگ نبی پاک دی ہے، اے چادر نبی پاک دی ہے، اللہ نے اس او دی عزت دے اندر چار چاند لگا دیتے، اضافے فرما دیتے۔ میں گزارش کرنی چاہنا، واہ سبحان اللہ، کوڑا سی خوہ ایک وچ مدینے، لب سٹیا وچ پاک نبی نے، ہو گیا میٹھا پیتا خلقت سبھی نے، ایدے وچ ذرا شک نہیں۔ سبحان اللہ، کوڑے خوہ دے اندر ساڈے نبی دا لب مبارک پی گیا، اللہ نے کوڑے خوہ نو میٹھا کر دیتا۔ اللہ اللہ، توجہ فرماؤ، خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا، ٹوپی نہ لبے خالد رو رو پکاریا، مولا ٹوپی گواچی لبے نائی، ٹوپی جان لبی لوکاں عرض سنائی، میلی جی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی، تا خالد پیارے جڑی گل سنائی میں بھی سناواں تساں تائی۔ فرما دے نے حجامت سی حجوں بعد نبی کروائی، برکت دی خاطر میں لے وال لکائی، ٹوپی وچ وال لے کے سیتے میں پائی، ہن جنگاں وچ ہار کھاواں نائی۔ نبی پاک دے وال مبارک ایک ٹوپی دے اندر سیتے گئے نے، ٹوپی برکتاں والی ہو جاندی ہے، نبی پاک دا لب مبارک سبحان اللہ سبحان، ایک کوڑے کنویں دے اندر پیندا ہے تے او کنواں میٹھا بن جاندا ہے۔ لوگوں، نبی پاک دا لب مبارک حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندر جدو تکلیف ہے، بڑی تکلیف ہے، آپ اپنا لب مبارک حضرت علی دیاں اکھاں وچ لگاندے نے، اللہ شفا عطا کر دیندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایڑی تے سپ نے ڈنگ مارے، آقا علیہ السلام نے اپنا لب مبارک لگایا، اللہ نے سپ دا زہر ختم کر دیتا۔ سبحان اللہ سبحان اللہ، نبی دا جتھوں جتھوں گزر ہوندا ہے، جتھوں لنگ دا گیا رنگ، سبحان اللہ سبحان اللہ۔ ہن توجہ نال بات نو سننا ہے، اللہ دے نبی تے جڑی کتاب اللہ نے نازل فرمائی، او کتاب وی لا ریب تے بے عیب، رب العالمین فرماندے نے، تنزیل من رب العالمین نزل به الروح الامین۔ لوگو، اللہ کم الحاکمین فرماندے نے، جڑی کتاب دی نسبت میرے نبی وال ہو گئی، اے کتاب میں اپنے نبی تے نازل کر رہا ہاں، اس کتاب دیاں وی اللہ نے شاناں بلند کر دتیاں، تے جڑے فرشتے ساڈے نبی کول آندے رہ، انہاں فرشتیاں دیاں وی اللہ نے شاناں بلند کیتیاں، تے جڑے انسان میرے نبی دے کول آ کے بہ گئے۔ گل ایتھے لے آنی ہے، علماء کرام سارے جا چکے نے ماشاءاللہ، گل سنو ذرا، جڑے انسان میرے نبی دے کول آ کے بہ گئے، آپ دی مجلس دے اندر شامل ہو گئے، جنہاں نے آپ دی زیارت کر لئی، آپ دا دیدار کر لیا، سبحان اللہ، آواز آندی ہے جنہیں ساڈے نبی نو ایمان دی حالت دے اندر ویکھ لیا، کہو سبحان اللہ۔ کنجوسی نہ کرو، کنجوسی نہ کرو، میں تہاڈا ٹائم ضائع نہیں انشاءاللہ کرنا۔ جنہاں نے ساڈے نبی نو ایک نظر ویکھ لیا ایمان دی حالت دے اندر، میرا تے تہاڈا پختہ ایمان ہے، جنہاں ایک دفعہ ایمان دی حالت دے اندر نبی پاک نو ویکھ لیا، آواز آندی ہے، اللہ کریم فرماندے نے، میں انہاں تے جہنم دی اگ حرام کر دیتی، تے جنہاں نے رج رج کے ویکھیا، کہو سبحان اللہ، صبح بھی ویکھیا تے شام بھی، جنہاں نے فجر دے وقت ویکھیا، جنہاں نے زور دے وقت نبی پاک دا دیدار کیتا، آپ دی عادت مبارکہ سی سلام پھیر دینا نماز پڑھان کو تو بعد، تے آقا علیہ السلام اپنا چہرہ پر انوار صحابہ کرام دی طرف کر لیندے، تے صحابہ سارے نالے تسبیحاں پڑھ دے رہندے،
سبحان اللہ، نالے تسبیحاں پڑھ دے تے نالے نبی پاک دی زیارت کر دے، سبحان اللہ سبحان. اس واسطے میں کہنا اللہ اللہ، اور جیڑے جیڑے نبی جیڑے جیڑے آقا دے یار بن گئے جنتاں دے آکے حق دار بن گئے، جنا جنا آقا نال لائیاں یاریاں آمنا دے لال چائیاں ذمہ واریاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جڑے بہ گئے، جڑے نبی پاک دے پروانے بن گئے، نبی پاک دے مرید بن گئے. دنیا دے لوگوں کائنات تبدیل ہو سکدی ہے، سارے لوگ ایڑی چوٹی دا زور لگا لین جنہ دے دلاں وچ نبی پاک دا پیار آ گیا، جڑے نبی پاک دے مرید بن گئے، جنہ نے نبی پاک دیاں زیارتاں کر لیاں، کلمہ پڑھ کے زیارتاں کیتیاں، آواز آندی ہے میں انہاں تے جہنم دی آگ حرام کر دیتی، تے انہاں تو بغیر ساڈا گزارا وی ہوندا بولو. جڑا آکھے انہاں نوں ایک پاسے رہن دیو، ہاں انہاں نوں ایک پاسے رہن دیو تے سیدھے ہو کے ساڈے نال گل کرو. اسی آنے تہاڈا گزارا ہو سکدا ہے ساڈا نہیں. اور میری گل سنو، ایک دن رات میں آ رہا سا سفر تو واپس آ رہا سا، یقین کرو ایسے پیارے جملے اللہ دی ذات نے میرے دل دماغ دے اندر اتارے، میں وہ جملے تہاڈے سامنے پیش کرنا چاہنا، اور میرے ایمان دا تہاڈے ایمان دا الحمدللہ او لبے لبابے. بات بڑی پیاری تے بڑی دلکش، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے. اچھی کہہ دیو سبحان اللہ. کیسا پیارا نظام ہے، کیڑی جماعت، جنہ دے بارے رب العالمین نے فرمایا اولائک ہم المفلحون، اولائک ہم الفائزون، اولائک ہم الوارثون، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. جنہ دے بارے اللہ کریم خود اعلان کر رہے نے اللہ اللہ، اسی دن رات انہاں دے بارے دعاواں کرنے آ. اہدنا الصراط المستقیم، اللہ سانو ساریاں نو صراط مستقیم تے چلا دے. کیڑا رستہ صراط مستقیم ہے؟ صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دا رستہ جنہاں تے تو انعام کیتے. اللہ کریم کنہاں تے انعام کیتے؟ رب العالمین دا قرآن دس رہا ہے، اللہ کریم اعلان فرما رہے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ کریم فرماتے نے میں نبیاں تے انعام کیتا، میں صدیقاں تے انعام کیتا، میں شہیداں تے انعام کیتا، میں صالحین دے اُتے انعام کیتا. اسی تے دن رات دعا کرنے آ اللہ انہاں نیک لوگاں دے رستہ سانوں وی نصیب فرما. آمین. سبحان اللہ سبحان. میں کہہ رہا سا کیسا پیارا نظام ہے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او سجدے نال مدنی دے جویں چن نال تارے نے. اللہ دی رحمت دے نال میں جمعے چ کے آئے، اور تہانوں وی خوشخبری سناواں، کچھ لوگ ایسے ہون گے میدان معاشر چ جنہ دے دلاں دے وچ اے دے بارے، اے صحابی دے بارے وی کینا، او صحابی دے بارے وی کینا، امہات المومنین دے بارے، ماواں دے بارے دلاں وچ کینا تے بغض تے عداوتاں.
ਸਹਾਬੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਦਿਲਾਂ 'ਚ ਗੰਦ ਭਰਿਆ, ਕੋੜ ਭਰਿਆ, ਇਹਨਾਂ ਵੀ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਦੇ ਨਾਲ ਅਸੀਂ ਵੀ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਜਾਵਾਂਗੇ। ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਸੀਨੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਬਾਰੇ ਵੀ ਸਾਫ਼ ਹੋਣਗੇ, ਆਲੇ ਰਸੂਲ ਦੇ ਬਾਰੇ ਵੀ ਸਾਡੇ ਸੀਨੇ ਕਹੋ ਸਾਫ਼ ਹੋਣਗੇ, ਅਸ਼ਰਾ ਮੁਬਸ਼ਰਾ ਦੇ ਬਾਰੇ ਸਾਡੇ ਸੀਨੇ ਪਾਕ ਹੋਣਗੇ। ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਅਜ਼ਵਾਜੇ ਮੁਤਾਹਰਾਤ ਦੇ ਬਾਰੇ, ਉਮਹਾਤੁਲ ਮੋਮਿਨੀਨ ਦੇ ਬਾਰੇ, ਬਦਰੀ ਸਹਾਬਾ ਦੇ ਬਾਰੇ, ਮੁਹਾਜਰੀਨ ਦੇ ਬਾਰੇ, ਅਨਸਾਰੇ ਮਦੀਨਾ ਦੇ ਬਾਰੇ, ਸਾਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਬਾਰੇ ਸਾਡੇ ਸੀਨੇ ਪਾਕ ਤੇ ਸਾਫ਼ ਹੋਣਗੇ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਣਗੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਦੇ ਜੰਨਤ ਅਨਾਇਤ ਕਰ ਦੇਣਾ ਵਾ। ਨਾ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੀਨੇ ਰੱਖੋ, ਨਾ ਬੁਗਤ ਰੱਖੋ। ਆ ਵੇਖੋ ਸਾਡੀ ਅਕੀਦਤ, ਸਹਾਬਾ ਬਾਜ ਮੋਮਿਨ ਦੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਗੁਜ਼ਾਰੇ ਨੇ, ਉਹ ਸਜਦੇ ਨਾਲ ਮਦਨੀ ਦੇ ਜਿਵੇਂ ਚੰਨ ਨਾਲ ਤਾਰੇ ਨੇ, ਉਹ ਸਜਦੇ ਨਾਲ ਮਦਨੀ ਦੇ ਜਿਵੇਂ ਚੰਨ ਨਾਲ ਤਾਰੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਸੋਨੇ ਦੇ ਪਾਣੀ ਨਾਲ ਲਿਖਣ ਵਾਲੇ ਅਲਫਾਜ਼, ਦਿਨੇ ਰਾਤੀ ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਕੇ, ਦਿਨੇ ਰਾਤੀ ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਦੀਦਾਰਾ ਕਾਦਾ ਕਰਦੇ ਰਹਿ, ਦਿਨੇ ਰਾਤੀ ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਦੀਦਾਰਾ ਕਾਦਾ ਕਰਦੇ ਰਹਿ, ਨਮਾਜ਼ਾਂ ਸਾਰੀਆਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜਦੇ ਰਹਿ। ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਕੈਸੀਆਂ, ਅਜ਼ੀਮ ਅਜ਼ਮਤਾਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਕਾਮ ਨੂੰ ਕੌਣ ਪਹੁੰਚ ਸਕਦਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰਾ ਇੱਕ ਸਹਾਬੀ ਇੱਕ ਮੁੱਧ ਖਰਚ ਕਰੇ, ਇੱਕ ਸਾਹ ਖਰਚ ਕਰੇ, ਇੱਕ ਟੋਪਾ ਇੱਕ ਪੜੋਪਾ ਦਾਣਿਆਂ ਦਾ ਖਰਚ ਕਰੇ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਉਹਦ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਖਰਚ ਕਰ ਲਵੋ, ਮੇਰੇ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦੇ ਟੋਪੇ ਜਾਂ ਪੜੋਪੇ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਦੇ। ਦਿਨੇ ਰਾਤੀ ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਦੀਦਾਰਾ ਕਾਦਾ ਕਰਦੇ ਰਹਿ, ਦਿਨੇ ਰਾਤੀ ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਦੀਦਾਰਾ ਕਾਦਾ ਕਰਦੇ ਰਹਿ, ਨਮਾਜ਼ਾਂ ਸਾਰੀਆਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜਦੇ ਰਹਿ, ਨਮਾਜ਼ਾਂ ਸਾਰੀਆਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜਦੇ ਰਹਿ, ਮਿਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਜੰਨਤਾਂ ਵਿੱਚ ਚੁਬਾਰੇ ਨੇ, ਉਹ ਸਜਦੇ ਨਾਲ ਮਦਨੀ ਦੇ ਜਿਵੇਂ ਚੰਨ ਨਾਲ ਤਾਰੇ ਨੇ, ਉਹ ਸਜਦੇ ਨਾਲ ਮਦਨੀ ਦੇ। ਅਗਲੇ ਜੁਮਲੇ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਫਰਮਾਣਾ, ਤੰਗ ਤੇ ਨਹੀਂ ਆ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸੌਖੇ ਹੀ ਰੱਖੇ। ਮਾਸ਼ਾ, ਜਾਗੋ ਜਾਗੋ, ਜ਼ਰਾ ਆਪਣੇ ਈਮਾਨ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕਰੋ। ਇਹ ਲਮਹੇ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਂ ਬਾਰ ਬਾਰ ਆਇਆ ਨਹੀਂ ਕਰਤੇ, ਇਹ ਟਾਈਮ ਕਦੀ ਕਦੀ ਬਣਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਇਸ ਪਿੰਡ ਦੇ ਖਾਤੀਨੋ ਹਜ਼ਰਾਤ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰਹਿਲਤ ਫਰਮਾ ਚੁੱਕੇ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਬਗੀਚੇ ਬਣਾ। ਜਿਹੜੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਾਇਆ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਦਰਾਜਾਤ ਦੀ ਬੁਲੰਦੀ ਵਾਸਤੇ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਉਹਨਾਂ ਫੌਜ ਸ਼ੁਦਗਾਨ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਬਗੀਚੇ ਬਣਾ ਦੇ। ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਲਮਹਾਤ ਬੜੇ ਕੀਮਤੀ ਨੇ। ਰੱਬੇ ਜ਼ੁਲਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਖਾ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਅਸੀਂ ਨਗਰ ਨਗਰ ਗਲੀ ਗਲੀ ਕਰੀਆ ਕਰੀਆ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਐਲਾਨ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਸਹਾਬਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਆਕਾ ਨੇ ਚੰਦੇ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਆਕਾ ਨੇ ਚੰਦੇ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਆਕਾ ਨੇ ਚੰਦੇ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਪੇਸ਼ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਸਾਰਾ ਹੀ ਸਮਾਂ ਕੀਤਾ, ਪੇਸ਼ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਸਾਰਾ ਹੀ ਸਮਾਂ ਕੀਤਾ, ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਜਿੰਨਾ ਨੇ ਤਨ ਮਨ ਆਪਣੇ ਵਾਰੇ ਨੇ, ਉਹ ਸਜਦੇ ਨਾਲ ਮਦਨੀ ਦੇ। ਹੋ ਅੱਲਜ਼ੀ ਅਰਸਲ ਰਸੂਲਹੁ ਬਿਲ ਹੁਦਾ ਵਦੀਨਿਲ
الْكُلِّ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا مُحَمَّدُ رَسُولُ اللَّهِ وَالَّذِينَ مَعَهُ وَالَّذِينَ مَعَهُ أَشِدَّاءُ عَلَى الْكُفَّارِ رُحَمَاءُ بَيْنَهُمْ تَرَاهُمْ رُكَّعًا سُجَّدًا يَبْتَغُونَ فَضْلًا مِنَ اللَّهِ وَرِضْوَانًا سِيمَاهُمْ فِي وُجُوهِهِمْ مِنْ أَثَرِ السُّجُودِ ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ رب العالمین نے موتی پرو دیتے اللہ کریم فرماندے نے دنیا والے ہو میں اپنے نبی دے صحابہ دی خود آپ تعریف کر رہا ہاں سبحان اللہ سبحان کوئی مولوی کرے نہ کرے کوئی ذاکر صحابہ دی تعریف کرے نہ کرے کوئی دنیا دا مقرر یا خطیب میرے نبی دے صحابہ دی تعریف بیان کرے نہ کرے آواز آندی ہے لوگو میں اپنے نبی دے صحابہ دی خود تعریف بیان کر رہا ہوں يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللہ کولوں ڈر دے رہو صحابہ اکرام دے بارے اپنیا زبانہ نہ کھولو توہین نہ کرو انہ دی گستاخی نہ کرو جدو کوئی چانوال مو کر کے تھوک دائے او تھوکو دے مو دے واپس اپنے دے ہم دیئے چان تک تھوک پہنچ دی نہیں رب العالمین نے اپنے نبی دے صحابہ دی عزت تے عظمت دا دفاع خود آپ کیتا ایک دو واقعہ سناواں پریشان تے نہیں تھے نا دیکھو دل جمی دے نال بات سنیے اللہ والا ایک قافلہ آ رہا ہے مدینے قافلہ واپس آ رہا ہے نبی پاک بھی نال نے منافقین بھی نال نے تے مومنین متقین جڑے مخلص نے وہ بھی نال نے رستے دے اندر ایک روڑا پہ گیا جھگڑا پہ گیا عبداللہ بن عبی رئیس المنافقین نے ایک گل کی تھی کہندا ہے ایقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منہ الادل اسی جدو مدینے پہنچاں گے منافق کہندا ہے رئیس المنافقین کہندا ہے اسی مدینے گئے نا اسی انہاں ذلیلاں نو اتھوں جا کے انجی کر دیاں گے آکھو استغفر اللہ کتنی بری بات اس رئیس المنافقین نے کیتی جڑا منافقاں دا سردار ہے کہندا ہے اے نبی دے ساتھی ذلیل نے نعوذ باللہ تے اے بھکھے مردے آپے ہی ٹر جان گے انہاں تے نہ خرچ کرو اے بھکھے مردے آپے ہی ٹر جان گے جدو انی گل کیتی حضرت زید بن ارکم نے جڑے نبی پاک دے بڑے ہی مخلص صحابی نے بڑے ہی سچے نے ماشاءاللہ انہاں نے آ کے نبی پاک نال گل کر دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رئیس المنافقین عبداللہ بن عبی نے اے گل کیتی ہے نبی پاک علیہ السلام نے آکھیا ہنے پوچھ لینے ہیں رئیس المنافقین نو سدیا گیا ہاں بھائی عبداللہ اے گل ہوئی ہے تے جڑا منافق ہے انہیں سچی گل تے کرنی انہیں آکھیا ایمان نال قسم اللہ دی وڈا قرآن پاویں سر تے رکھ لو میں گل نہیں دیکھی تھی وہ بالکل ہڈو ہی انکار کر دیتا سرے تو انکار کر دیتا نبی پاک علیہ السلام زید بن ارکم وال ویکھی جا رہے نے زید تو تے گل انج کہندا ہے یہ من دے ہی نہیں پیا اللہ نبی پاک نے وقتی طور تے زید بن ارکم رضی اللہ تعالی عنہ دے نال غصے دا اظہار کیتا حضرت زید بن ارکم گھر چلے گئے پریشان ہو گئے یا اللہ جھوٹ تے میں بولیا نہیں آج نبی پاک دے صحابہ دی عظمت یا اللہ میں جھوٹ تے بولیا نہیں غلط گل بھی نہیں کیتی بنے گا کی تیرا نبی کی سوچے گا کہ زید بن ارکم نے گورے اپنے کولوں ہی گل بنا کے کر دیتی ہے
یا اللہ کی بنے گا اجے ادھر پریشان نے ادھر اللہ کریم نے قرآن نازل فرما دیتا کہو سبحان اللہ اللہ کریم نے قرآن نازل فرما دیتا اور آؤ ذرا پیار تے محبت دے نال قرآن انشاءاللہ سننا ہے رب العالمین فرما دے نے وہی نازل ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ہم الذین یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ینفضوا وللہ خزائن السماوات والارض ولکن المنافقین لا یفقہون یقولون لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منہا الاذل وللہ العزۃ کہو سبحان اللہ وللہ العزت ولرسول ہی وللمومنین ولکن المنافقین لا یعلمون اللہ کریم فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حزید بن ارکم نے جڑی گل تانوں آ کے دسی سی وہ گل سچی ہے سبحان اللہ اللہ نے اپنے نبی دے صحابہ دے اتے آنچ آن دیتی اللہ نے انہاں دی عزت دی آپ حفاظت کر لئی اور میں کہا کرنا اللہ اللہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے جدی عزت دی حفاظت اللہ آپ کرے واہ سبحان اللہ اور جنوں روزیاں اللہ آپ دے وے انہوں کوئی بھکھیاں مار سکتا نہیں مار سکتا میں تے کہنا ہوں وا جانوراں نوں وی روزیاں کون دین والا ہے گل سنو ایمان تازہ ہو جائے مور کنجاں نوں تانے دیواں نیت سانت پردیس تیاری یا تے تو ساڈا دیس کو ججڑا تے یا تساں پیٹ پجاری کنجا گونگی کہندیاں نے نہ تے ساڈا دیس کو ججڑا تے نہ اساں پیٹ پجاری صدقے جائیے اس رب سچے تو جس در در چوگ کھلاری پرندیاں نوں وی یقین ہے روزیاں جڑا اللہ دے وے کوئی بندہ روک سکدا نہیں تے تسی وی پریشان نہ ہویا کرو جنیا مرضی کوئی زور لا لوے زور لا لوے جڑی روزی اللہ نے دینی ہے جڑی عزت اللہ نے دینی ہے وللہ العزت ولرسول ہی انہاں نے روزی دا بھی مسئلہ کیتا سی جا کے انہاں دے دانے بند کر دیاں گے انہاں دا کھانا بند کر دیاں گے لا تنفقوا علی من عند رسول اللہ عرشاں تو آواز آندی ہے جڑے میرے نبی دے صحابی نے انہاں نوں میں روزی بھی دیاں گا تے انہاں دی عزت دے اندر بھی اضافے کراں گا سبحان اللہ سبحان اللہ میں ایک گزارش کرنی چاہنا نبی پاک دی طرف جڑی چیز دی نسبت ہو گئی گل ایتھوں ہی چلی سی نا نبی پاک دی طرف جڑی چیز دی نسبت ہو گئی اللہ اللہ اودیاں شاناں اللہ نے بلند کر دتیاں اودیاں عظمتاں جڑیاں بیبیاں دی نسبت نبی پاک وال ہو گئی اے نبی پاک دی زوجہ محترمہ اے اے نبی پاک دی بیٹی اے رب کعبہ دی قسم کھا کے کہنا اللہ نے اپنے نبی دیاں بیبیاں دیاں وی شاناں بلند کر دتیاں اللہ نے اپنی نبی دیاں بیٹیاں دیاں وی شاناں بلند کر دتیاں یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیہ
جاہلیت الاولا واقم الصلاة واتین الزکاة واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا واذکرن ما یتلا فی بیوتکم. نبی پاک دیاں بیویاں دیاں اللہ عظمتاں بیان کر رہا ہے, شانہ بیان کر رہا ہے. اللہ کریم فرما رہے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة واجرا عظیما. اللہ کریم فرماتے ہیں میں اپنے نبی دیاں ازواج مطہرات تے مغفرت بھی تیار کیتی, اجر عظیم بھی تیار کیتا. لوگو ایک بات نوٹ کر لو, نبی پاک دی طرف نسبت جڑے کرانے دی ہو گئی اور نبی پاک دے اہل بیت بن گئے, نبی پاک دا کرانا بن گئے. میں پہلے گزارش کیتی ہے کائنات دے اندر بڑے بڑے اونچے کرانے آئے, کائنات دے اندر بڑے بڑے عظیم کرانے آئے, پر سارے کرانیاں تو افضل کرانا کیڑا ہے؟ بولو, نبی کا گرانا بڑی شان والا. اچھی کہہ دیو سبحان اللہ. میرے ایک ویر نے بڑے پیارے جملے ادا کیتے, میں اودے اندر اضافہ کیتا ہے, نبی کا گرانا بڑی شان والا, نبی کا گرانا بڑی آن والا. امی عائشہ صدیقہ نے خود فرمایا سوئی گم ہونے کا واقعہ سنایا, سوئی گم ہونے کا واقعہ سنایا, تیرا مسکرانا بڑی شان والا. سوئی گم ہو گئی, رات دا ٹائم ہے, نبی پاک مسکرائے تبسم فرمایا, لائٹاں جلن لگ پیاں. سبحان اللہ. تیرا مسکرانا بڑی شان والا. توجہ فرمانا ذرا, توجہ فرمانا. جو بلال دیکھا دنیا تو بولی, جو بلال دیکھا تو بولی یہ دنیا, نبی کا دیوانا بڑی شان والا. بلال نو ویکھیا, نبی پاک دا پروانہ ہے, نبی پاک دا دیوانہ ہے, نبی کا دیوانہ بڑی شان والا. توجہ فرمانا ذرا, توجہ فرمانا. تبسم کیا جب تو بولے صحابہ, تبسم کیا جب تو بولے صحابہ, تیرا مسکرانا بڑی شان والا, نبی کا گرانا ساری کائنات تو اعلیٰ گرانا. کدھر بولو ذرا. بدر میں فرشتے کیوں نازل ہوئے تھے, بدر میں فرشتے کیوں نازل ہوئے تھے, کملی والے
تیرا آنسو بہانا بڑی شان والا. اللہ دے نبی رو رو کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر رہے نے، یا اللہ تھوڑے جا بندے اگر شہید ہو گئے معاملہ بڑا الٹ ہو جائے گا، یا اللہ آج مدد فرما، آج مدد فرما. رو رو کے آنسو بہا رہے نے، آنسو بہانا بڑی شان والا. توجہ فرمانا ذرا، سرداری جنت میں حسن و حسین کی اسی مننے آ سیدہ شباب اہل سرداری جنت میں حسن و حسین کی، یہ جنت میں جانا بڑی شان والا. نبی کا گرانا بڑی شان والا. اور بڑا پیارا جملہ سونے دے پانی نہ لکھن والا، بہتاں جو لگتا نبی کے حرم پر. حضرت عائشہ صدیقہ دے اتے جدوں بہتان لگا، بہتاں جو لگتا نبی کے حرم پر، قرآن کا آنا، قرآن کا آنا بڑی شان والا. نبی کا گرانا، محبت نال نہیں پڑھ دے، ذوق شوق نال نہیں پڑھ دے، ایک دفعہ مل کے پڑھ لو، پیار نال پڑھ لو. قرآن کا آنا بڑی شان والا، نبی کا گرانا بڑی شان والا. اور توجہ فرمانا ذرا، کیسا پیارا جملہ. سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے نال جدو نبی پاک دا نکاح ہویا، اللہ نے آپ عرشاں تے نکاح کیتا، تے پھر نبی پاک نے ولیمہ وی بہت بڑا کیتا. نبی دے گھرانے دیاں کیسیاں پیاریاں گلاں نے، سیدہ زینب کا نکاح خود رب نے کیا ہے، خود رب نے کیا ہے. ولیمہ کھلانا بڑی شان والا، 300 بندے نے روٹی تے گوشت راج کے کھادا، یہ کوئی ولیمہ سی جدے تے اینے بندیاں نوں دعوت دیتی گئی، باقی ولیمے چھوٹے چھوٹے ہوئے. ولیمہ کھلانا بڑی شان وار. اور اگلی بات ذرا سننے والی ہے، جابر کا کھانا بہت ہی کم تھا، جابر کا کھانا بہت ہی کم تھا. آقا میں صدقے تے قربان جاواں، لب کا ملانا بڑی شان والا، نبی کا گرانا بڑی شان والا. معراج نبیوں کو ہوتا رہا ہے، معراج نبیوں کو ہوتا رہا ہے، لیکن لیکن ذرا گل سن لو، فلکوں پہ جانا نہیں سمجھا. میدان معاشر میں، میدان معاشر میں کیسا مندر ہے. سارے نبی جب بے بسی کا کہیں گے، سارے نبی جواب دے دیں گے، لستو ہناکم، آج میں تو آڈی سفارش نہیں کر سکتا، آج میں تو آڈی سفارش نہیں کر سکتا. سارے نبی جواب دے دیں گے، سارے نبی جب بے بسی کا کہیں گے، پھر کیا مندر ہوگا. مقام محمود پہ جانا بڑی شان والا. اور مسلمان ذرا توجہ فرماؤ، کیسا مندر ہے، کیسا مندر ہے. میں ایک بات بڑی وسوق دے نال کہہ رہا ہوں، نبی پاک علیہ السلام نے فرمایا، طوبی لمن رآنی وآمن بی، اس بندے نو مبارک ہوئے جنہیں منو ویکھیا، ویکھ کے میرا کلمہ پڑھ لیا. اچھی کہو سبحان اللہ،
ਜਿਹਨੇ ਮੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੇਰਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਉਹਨੂੰ ਮੁਬਾਰਕ ਇੱਕ ਮਰਤਬਾ। ਤੇ ਅੱਗੇ ਚੱਲੋ ਜ਼ਰਾ, ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂਬਾ ਸਭ ਅਮਰਾਤ, ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸੱਤ ਮੁਬਾਰਕਾਂ, ਸੱਤ ਮੁਬਾਰਕਾਂ ਜਿਹਨੇ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਵੇਖਣ ਤੋਂ ਬਗੈਰ ਹੀ ਮੇਰਾ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ। ਫੈਜ਼ਾਬਾਦ ਹੀ ਹੋਏ ਸੱਤ ਮੁਬਾਰਕਾਂ ਤੁਹਾਨੂੰ ਨੇ, ਬਾਬਿਓ ਤੇ ਬੀਬੀਓ ਤੇ ਵੱਡਿਓ ਤੇ ਛੋਟਿਓ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤੁਸੀਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇ ਲਾਇਕ ਦੇ। ਅਸਾਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਵੇਖਣ ਤੋਂ ਬਗੈਰ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਹੁਰਮ ਤੇ ਰਸੂਲ ਪਰ ਜਾਨ ਵੀ ਕੁਰਬਾਨ ਹੈ, ਲੇਕਿਨ ਅਗਰ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ, ਧਿਆਨ ਕਰੋ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ, ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਅਸਾਂ ਵੇਖ ਲਿਆ, ਜਦੋਂ ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਫਿਰ ਪਤਾ ਜੇ ਕਿੰਨੀ ਮੁਹੱਬਤ ਵੱਧ ਜਾਣੀ ਹੈ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਵਾਂ, ਬਿਨ ਦੇਖੇ ਫਿਦਾ ਹੈ ਹਰ ਕੋਈ, ਬਿਨ ਦੇਖੇ ਫਿਦਾ ਹੈ ਹਰ ਕੋਈ, ਦੀਦਾਰ ਕਾ ਆਲਮ ਕਿਆ ਹੋਗਾ, ਦੀਦਾਰ ਕਾ ਆਲਮ ਕਿਆ ਹੋਗਾ। ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ? ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਸਾਡੇ ਚੋਂ ਕਿਸੇ ਨੇ ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਖਾਬ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇਵੇ। ਬਿਨ ਦੇਖੇ ਫਿਦਾ ਹੈ ਹਰ ਕੋਈ, ਦੀਦਾਰ ਕਾ ਆਲਮ ਕਿਆ ਹੋਗਾ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਫਰਮਾਓ, ਜਬ ਜ਼ੁਲਫ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਕੁਰਆਨ ਮੇਂ, ਤੁਹਾਡਾ ਧਿਆਨ ਇਧਰ ਉਧਰ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਵੀ ਸ਼ੇਰ ਵਿੱਚ ਹੀ ਛੱਡ ਦੇਣਾ। ਜਬ ਜ਼ੁਲਫ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਕੁਰਆਨ ਮੇਂ, ਰੁਖਸਾਰ ਕਾ ਆਲਮ ਕਿਆ ਹੋਗਾ, ਰੁਖਸਾਰ ਕਾ ਆਲਮ ਕਿਆ ਹੋਗਾ। ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਯਕੀਨ ਹੈ, ਹੁਣ ਨਤੀਜੇ ਤੇ ਪਹੁੰਚੀਏ। ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਿਸਬਤ, ਨਬੀ ਪਾਕ ਵੱਲ ਨਿਸਬਤ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੀ ਹੋ ਗਈ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਦੀਆਂ ਇਸ਼ਾਨਾ, ਤੇ ਸਾਡੀ ਐਸ ਉਮਤ ਦੀ ਨਿਸਬਤ, ਵਾਹ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਐਸ ਉਮਤ ਦੀ ਨਿਸਬਤ ਕਿਹਦੇ ਵੱਲ? ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਆਪਣੇ ਆਪਣੇ ਨਿਸਬਤੀਆਂ ਨੂੰ ਲੋਕ ਲੱਭਣਗੇ, ਤਲਾਸ਼ ਕਰਨਗੇ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਰਿਵਾਇਤ, ਉਲਾਮਾ ਮੌਜੂਦ ਨੇ, ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇਗਾ, ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਿਹਾ ਹੋਏਗਾ। ਫੈਜ਼ਾਬਾਦੀ ਹੋ, ਇਰਦਾ ਗਿਰ ਤੋਣ ਵਾਲੇ ਹੋ, ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਦਿਓ ਪਰਵਾਨੇ ਹੋ, ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਦਾਨੇ ਮਾਸ਼ਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਾਂਗੇ, ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਾਂਗੇ। ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ, ਵਾਹ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਆਕਾ ਅਲ ਇਸਲਾਮ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣਗੇ, ਅਸੀਂ ਅਰਜ਼ ਕਰਾਂਗੇ ਆਕਾ, ਸਾਰਿਆਂ ਤਰਫੋਂ ਜਵਾਬ ਲੋਕਾਂ ਨੂੰ ਹੋ ਗਿਆ, ਅੱਜ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੋ। ਆਕਾ ਅਲ ਇਸਲਾਮ ਹਾਮੀ ਭਰ ਲੈਣਗੇ, ਕਾਖੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਨਬੀ ਪਾਕ ਹਾਮੀ ਭਰ ਲੈਣਗੇ, ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇਣਗੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ, ਮੈਂ ਮਕਾਮੇ ਮਹਿਮੂਦ ਤੇ ਜਾਵਾਂਗਾ, ਜਾ ਕੇ ਅੱਲਾ ਦੀ ਹਮਦੋਸਨਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ। ਮੈਂ ਇਸੇ ਵਾਸਤੇ ਕਹਿੰਦਾ, ਹਮਦੋਸਨਾ ਬਿਆਨ ਕਰਿਆ ਕਰੋ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਬਿਆਨ ਕਰਿਆ ਕਰੋ, ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ, ਰਕੂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰੋ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਯਾਦ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਰਸ਼ੇ ਬਰੀ ਤੇ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਦਾਵਤ ਦੇਣਾ ਵਾ, ਪਿਆਰਿਓ ਵੀਰੋ, ਪਿਆਰਿਓ ਵੀਰੋ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰ ਲਓ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀਏ ਤੇ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ, ਕਲਮਾ ਹੱਕ ਦਾ ਪੜੀਏ ਤੇ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ, ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਸਾਰੀਆਂ ਅੱਲਾ ਹੀ ਹੱਲ ਕਰਦਾ ਏ। ਅੱਲਾ ਸਾਡੀਆਂ ਵੀ ਹੱਲ ਕਰਦੇ, ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ। ਵੇਖੋ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਵੀ ਅੱਲਾ, ਅਸੀਂ ਵੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਸਾਰੀਆਂ ਅੱਲਾ ਹੀ ਹੱਲ ਕਰਦਾ ਏ, ਅੱਲਾ ਸਭ ਦੀਆਂ ਖਾਲੀ ਝੋਲੀਆਂ ਭਰਦਾ ਏ, ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਤਰੀਏ ਤੇ ਤਾਂ ਗੱਲ।
اللہ دا ذکر کرن دے نال بڑے معاملے درست ہو جاندے نے۔ اس واسطے میں دنیا نو دعوت دے رہا ہاں، لوگو لوک کے چھپ کے نہیں، ہزار بار دعوت دے رہے ہاں، لاکھ بار دعوت دے رہے ہاں۔ جزا دینے والا سزا دینے والا، وہ سارے دکھوں کی دوا دینے والا، جو فرعون کرتے خدائی کا دعویٰ، وہ ایسوں کی ہستی مٹا دینے والا۔ قل اللہم مالک الملک تؤتی الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل تخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء وترزق من تشاء بغير حساب۔ جو فرعون کرتے خدائی کا دعویٰ، وہ ایسوں کی ہستی مٹا دینے والا۔ ایوب نے بیماری میں اسی کو پکارا، وہ اپنے نبی کو شفا دینے والا۔ جو تڑپتے تھے گرمی میں، قاری نصیر صاحب توجہ فرمانا، تڑپتے تھے گرمی میں جب انس و حیواں، تڑپتے تھے گرمی میں جب انس و حیواں، وہ ٹھنڈی ہوائیں چلا دینے والا۔ اللہ ٹھنڈیاں ہواواں چلا دے، اللہ ساڈے حال تے رحم فرما دے، ساڈے عقیدے بھی درست فرما دے، اللہ ایمان نال ساڈے نور ساڈے سینے نور نال منور فرما دے، اللہ ایمان دے نور نال ساڈے سینے منور فرما دے۔ میں گزارش کرنی چاہنا لوگو، اللہ دے نبی پیارے پیغمبر علیہ السلام مقام محمود تے جان گے، اللہ دا ذکر کرن گے، اللہ دی حمد و ثنا بیان کرن گے، لمبا سجدہ ہوئے گا، طویل سجدہ ہوئے گا، اچانک آواز آئے گی، فیض آبادیو جاگو جاگو، آواز آئے گی، بڑی پیاری آواز آئے گی، اللہ آکھے سر چک سونے میرے یار، اللہ آکھے سر چک سونے میرے یار، جو مناوے سونے میں منن تیار۔ اللہ اللہ، نبی پاک نال پیار ہوئے گا نا، تے پھر آقا علیہ السلام فرمان گے، رب امتی رب امتی رب امتی، یا اللہ جڑے میرے نال پیار کردے رہنے، مینوں آخری نبی مانتے رہ، یا اللہ جو انہاں تو بغیر میں جنت نہیں جانا۔ اللہ کریم فرمان گے، میرے نبی جدے والے اشارہ کرو گے، جدے بارے تسی حکم کرو گے، میں انہوں ہی جنت دا ٹکٹ عنایت کردا جاواں گا۔ سو ہتھ رسا سرے تے گنڈ، نبی دی فرما برداری، نبی نال پیار، نبی دی اتباع، نبی دی فرما برداری وچ انشاءاللہ کامیابی ہے۔ ایک وقت ایسا آئے گا باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے، ہم اٹھاتے جائیں گے۔ واخر دعوانا الحمدللہ۔